بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. قەلبتىن قەلبكە ناملىق پروگراممىمىزنىڭ 25-سانىنى كۆرۈشۈڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. مەن ئابدۇللا يالقۇن. قەدىرلىك قېرىنداشلار، بۇ ئۇلۇغ رامىزان كىرگەندىن بۇيان ھەر كۈنى مۇشۇ سائەتلەردە ھۇزۇرۇڭلاردا بولۇۋاتىمىز خىلمۇ خىل تېمىلار بىلەن. مانا بۇ ئۇلۇغ رامىزانىمىزمۇ تۈگەي دېدى. ئاخىرقى كۈنلەردە تۇرۇۋاتىمىز. رەببىم ئىنشائاللا بارلىق قىلغان ئەمەللىرىمىزنى قوبۇل قىلغان بولسۇن دەپ تىلەيمىز. ئىنشائاللا. تۈنۈگۈن بىز ئېلانىمىزدا بەرگەندەك بۈگۈنكى تېمىمىز قارۇندەك بولما دېگەن ماۋزۇدا توختىلىمىز. قارۇن دېيىلگەن ۋاقتىدا قارۇندەك مېلىڭ بولسىمۇ دېگەندەك بىر گەپلەر بار ئەمدى بىزنىڭ كىچىك ۋاقىتلىرىمىزدا. ھەممىمىز بىلىدىغان سۆز، بۈگۈن ئىنشائاللا بۇنى بىر ئېچىپ، مۇشۇ مەيلى مال-دۇنيا، مۇشۇ دۇنياغا ئىنسانغا بېرىلگەن مەنسەپ بولامدۇ، مال-دۇنيا بولامدۇ، بۇلارنىڭ ھاياتتىكى، يەنى ھەقىقىي بايلىقنىڭ قىممىتى قانداق ئۆلچىنىدۇ؟ بۇ بېرىلگەن، ئىنسانغا بېرىلگەن دۇنيادىكى مەنسەپ، مال-دۇنيا بىر نەرسىنى ئىپادىلەمدۇ؟ ئۇنىڭ ئاللاھ تەرىپىدىكى دەرىجىسىنىڭ يۇقىرى تۆۋەنلىكىنى دېگەندەك مەزمۇنلاردا ئىنشائاللا توختىلىپ ئۆتىمىز. بۈگۈنكى پروگراممىمىزنىڭ ئەزىز مېھمىنى ھەممىڭلارغا تونۇشلۇق بولغان ھۆرمەتلىك ئۇستاز، شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى ئۇستازلىرىدىن ئاتاۋۇللا خەلپىت ھاجىمنى تەكلىپ قىلدۇق. قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ، قەدەم تەشرىپ قىلغانلىقى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. سىلەرگىمۇ رەھمەت. ئاللا ئەجىر بەرسۇن. نۇرغۇن جاپا تارتىپلا. رەھمەت. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، پروگراممىمىز يۇتۇب ۋە فېيسبۇك قاناللىرىمىز ئارقىلىق تارقىتىلىۋاتىدۇ. ئېكران ئالدىدا چىقىپ تۇرۇۋاتقان نومۇرلار ئارقىلىق پروگراممىمىزغا ئالاقىدار پىكىر، تەكلىپ بېرىشىڭلارنى ئۈمىد قىلىمىز. شۇنداقلا كۆپلىگەن قېرىنداشلىرىمىزنىڭ پايدىلىنىشى ئۈچۈن ھەمبەھىرلەپ قويۇشۇڭلارنى، ھەمبەھىرلەپ قويۇشنى ھەم ئۇنتۇمىغايسىلەر. باشلاپ كەتسەك ئۇنداق بولسا ئۇستاز، مۇشۇ قارۇن. بۇ ئارقىلىق بىز بۈگۈن تېمىمىزنى يورۇتماقچى ئەمدى. ئالدى بىلەن مۇشۇ دۇنيادا ئىنسانغا ئاتا قىلىنغان مال-دۇنيا ۋە ياكى مەنسەپ، يۈز، ئابرۇي، بۇ نەرسىلەر نېمىنى ئىپادىلەيدۇ شۇ ئىنسان ئۈچۈن؟ جانابى ئاللاغا ھەمدۇ سانا، ھەزرىتى رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ۋە ساھابە ۋە تابىئىن، بۈگۈنكى كۈنگە قەدەر كەلگەن بارلىق ئەھلى ئىسلام قېرىنداشلىرىمىزغا ئاللانىڭ تەرىپىدىن رەھمەت سالام بولسۇن. بۇ قارۇننىڭ ۋەقەلىكىنى جانابى ئاللا تائالا ۋە تەقەددەس قۇرئانى كەرىمدە ئالاھىدە زىكىر قىلدى. بۇ قارۇن دېگەن ئەمدى مۇسا ئەلەيھىسسالامنىڭ زامانىسىدا ئۆتكەن، ئۆزى بەنى ئىسرائىلدىن بولغان بىر بەيۋەچچە چوڭ باي. تاشقىرى جەھەتتىن بۇرۇن مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ناھايىتى يېنىدا، ئىچقۇرام، ھە دېسە ھە دەيدىغان ئادىمى ئىدى. لېكىن قەلبىدە نىپاق كېسىلى بار. شۇ سەۋەبتىن بۇ مۇناپىقلىق كېسەل قەلبىدە بولغانلىقتىن، تاشقىرى جەھەتتە ھە مۇسا ئەلەيھىسسالام دەپ قاپ، ئىچكىرى جەھەتتە قەلبىدە ناھايىتى يامانلىق كېسىلى بارتتى. بۇ مۇسا ئەلەيھىسسالامغا ئەگەشكەن ئادەملەرنىڭ ئۆزىگە ھەر خىل يوللار بىلەن قاقتى-سوقتى قىلىش ئارقىلىق ناھايىتى چوڭ باي بولاپ كەتكەن ئادەم ئەمدى. ئەمما بۇنىڭغا شەرىئەتنىڭ ئالاھىدە ھۆكمى، زىممىگە كەلگەن ئۆزىدىن تۆۋەن ئاجىز غېرىبلارنى بېقىش، شۇ زاماندىكى زاكات ئادا قىلىش، مۇشۇ ۋەزىپىلەرنى بايان قىلىنغاندىن كېيىن، ئۇنىڭغا قارشىلىق كۆرسىتىپ، ئۆزىنىڭ قەلبىدىكى نىپاق كېسىلىنى ئاشكارىلىغان. رەسمىي ئەھلى كۇپۇرلۇقى ئاشكارا ئۆزگەردى. مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى قەۋمىدىن ئايرىلىۋالدى. مانا مۇشۇنداق ئىنسان قارۇن دەپ ئاتالغان، ئۆزىنىڭ ئىسمى شۇدى. جانابى ئاللا تائالا قۇرئانى كەرىمدە مانا، «إن قارون كان من قوم موسى فبغى عليهم وآتيناه من الكنوز ما إن مفاتحه لتنوء بالعصبة أولي القوة إذ قال له قومه لا تفرح إن الله لا يحب الفرحين. وابتغ فيما آتاك الله الدار الآخرة ولا تنس نصيبك من الدنيا» دېگەن ئايەت كەرىمە، ئەينى شۇ قارۇننىڭ ۋەقەلىكىنى بايان قىلىپ چۈشكەن ئايەت كەرىمە قۇرئانى كەرىمنىڭ ئۆزىدە. تەرجىمىسى، ئايەتنىڭ ئەۋۋەل تەرجىمىسى قىلدى. بۇ قارۇن من قوم موسى دەيدۇ. مۇسا ئەلەيھىسسالامنىڭ قەۋمىدىن بولغان ئادەم. بۇنىڭغا بىز خەزىنىلاردىن ئاچقۇلىرىنى نۇرغۇن ئادەمنى كۆتۈرۈپ بولالمىغۇدەك ھالەتتە خازانىسىنىڭ ئاچقۇچى مۇيۇندا دەيدۇ. بايلىقىنى ئەمەس، ئاچقۇچىنى. ئاچقۇچىنى. نەچچە ئامباردا نېمىسى بار دېگەن گەپ. ئالتۇن، كۈمۈش بايلىقلىرى بار. ئاي ئامبارلىرىنىڭ ئاچقۇچىنى بىر جامائەت دەيتتى ئەمدى. ئۇ بىر جامائەت بولاپ، ناھايىتى كۈچلۈك. كۈچتۈڭگۈر. ناھايىتى قاتتىق، كۈچلۈك، ئاندا كېسىلى يوق. ئاينىدا كۈچلۈك بولغان بىر جامائەت، بەزى تەپسىرلەردە دېيىشىچە 40 ئادەم دەيدۇ، بەزىلىرىدە يەتتە ئادەم دەيدۇ ئەمدى. ئەڭ تۆۋىنى يەتتىگە قەدەر دېسەك، ئاھىندا ئادەمنىمۇ كۆتۈرەپ بولالماي ناھايىتى ئېغىر كېتىدىغان. مۇھىندا ئاچقۇسى مۇھىنچىلىكتە دەيدۇ ئەمدى. ئۇنىڭ ئامبارلىرىنىڭ سانى دەپ بولغىلى بولمايدىكەن ئەمدى ئۇنىڭ. ئاھىندا بەيۋەچچە بولغان دەيدۇ. بەيۋەچچە بولغاندىن كېيىن بۇنىڭ ئۈستىگە شەرىئەت قويغان تەلەپ، ئۆزىنىڭ خەلقى ئۈچۈن، مىللىتى ئۈچۈن، دىنى ئۈچۈن خەجلەشكە تېگىشلىك بولغان چىقىم ۋەزىپىلەر ئۈستىگە مىنىدۇ. چۈنكى ئاللا تائالا ھەممە ئادەمگە ئوخشاش بىر ۋاسىتىنى بېرىۋاتىدۇ. بەزى ئادەملەرنىڭكىنى قىسقارتىپ قاپ، بەزى ئادەملەرنىڭ قولىغا جىقراق بېرىپ، جىقراق بەرگەن ئادەملەر تۆۋەنلەرگە بېرەمتى بەرمەمتى دەپ ئىمتىھان قىلىدىغان گەپ. قېنى نەپسى بىلەن كۈرەش قىلالامدۇ؟ مال-دۇنيانىڭ مەھەببىتىدىن كېچىپ، ئاللانىڭ مەھەببىتىنى ئۈستۈن ئۇنىڭغا قۇرامدۇ، قۇرمامدۇ دەپ، ئاللا تائالا شۇڭا بەزى ئادەمنىڭ چوڭ، بەزى ئادەمگە تۆۋەن قىلىپ قويۇشتىكى بىر ھېكمەت بار. بۇ ئۆزىنىڭ تۆۋىنىدىكى ۋەزىپە، مەسئۇلىيەت ئۈستىگە كەلگەندىن كېيىن، ئەمما مەسئۇلىيەتنى ئادا قىلسا، رەسمىي ئىمتىھان ئۆتىدۇ ئەمدى. خوش. بۇ ناھايىتى مەسئۇلىيەتنى ئادا قىلىشقا قاتتىق قارشى چىقتى. نېمە دېدى دېسە، ناھايىتى قاتتىق كىبىر تەكەببۇرلۇق قىلدى. ھەر بىر ئادەم ئۆزى ئىشلەپ جېنىنى باقسا بولمامدۇ ئادەملەر؟ مەن ئۇ ئادەملەرگە نېمە بېرىتتىم؟ مەن ئۆزۈم تاپقان دۇنيا، ئۆزۈمنىڭ ئەقىل پاراسىتىگە تايىنىپ، دەپ قاتتىق ھاكاۋۇرلۇق بىلەن تەلەپ قويغانلارنىڭ گېپىنىمۇ كۆزگە ئىلمىدى. ماۋۇ ئاجىز غېرىبلارنىڭ ئۆزىنىمۇ كۆزگە ئىلمىدى. ھەتتا ئۇ ۋاسىتە ئۇتقانلار بولۇپتۇ ئەمدى شۇلارغا يەتكۈزۈش ئۈچۈن. ھەتتا مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئۆزىنىڭكى شەرىئەتنىڭ تەلىپى ماۋۇ ئۇ چاغدىكى زاكات تۆت كويغا بىر كوي، 40 كويغا بىر كوي ئەمەس. بىز ئۈممىتى مۇھەممەدكە 40 كويغا بىر كوي. يەنى 40 داچەن پۇل بولسا بىر داچەن كەلگەن بىلەن، ئەمما ئاۋۇ مۇسا ئەلەيھىسسالام ۋاقتىدا تۆت دانە داچىنى بولسا بىر داچەنگە زاكات كېلىدۇ. تۆتنىڭ ئىچىدىن بىر دانە ئىدى. ئەنە مۇشۇنداق ھالەتتىكى ۋەزىپە كەلگەندىن كېيىن ئانى ئېغىر سانىدى. مۇشۇنچە دۇنيانى بېرەلمەممۇ مەن؟ دەپ ئۇ غودۇراپ، ناھايىتى ئۇنىڭغا ھاكاۋۇرلۇق قىلدى. ئەنە ئۇ ۋاقىتتا مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قەۋمى ھېلىقى نېمىگە نەسىھەت قىلىدۇ؟ لا تەپرەھ. ھاكاۋۇرلۇق قىلما، بۇ يەردىكى خوش بولما دېگەن، كىبىر تەكەببۇرلۇق قىلما، بۇنداق چوڭلۇق قىلما. ئاللا تائالا بەرگەن نېمەت بۇ ساڭا، ھەر قانداق ھاكاۋۇرنى يوغان پوق. مۇنداق باشقىلارنى كۆزگە ئىلمايدىغان، ئۆزىنىڭ مال دۇنياسىغا قاراپ باشقىلارنى كۆزگە ئىلمايدىغان، سالام قىلسا سالامىنى ياندۇرمايدىغان، مەسىلەن، ئۇچرىسىمۇ كۆرمەس بولۇۋاتقان، مۇشۇنداق بولىدۇ ئەمدى. مۇشۇنداق ھاكاۋۇر ئادەملەرنى ئاللا ياقتۇرمايدۇ. سەن ئۆزۈڭنى باشقىلار بىلەن كېلىش مەنبەئىڭ بىر تامچە سۇ. سەن مۇشۇنى ئويلاپ قوي. سەن باراۋەر ئۆزۈڭ بىر تامچە سۇدىن كەلدۇق، ئۇمۇ مېنى ئىسپىرما، ماڭىمۇ مېنى ئىسپىرما بار. ئوخشاش بىز باراۋەر بىر ئىنسان دېگەننى ئۇنتۇپ قالما. سەن باشقىلارغا نېمە ئۈچۈن كىبىر تەكەببۇرلۇق قىلىسەن، ئانداق قىلما دەپ نەسىھەت قىلدى. ئەمما دۇنيادىن جانابى ئاللا تائالا ساڭا بەرگەن دۇنيالىقىڭنى ئاشۇ كۆركىسەت خەجلە دېگەن يولغا چىقىم قىلىش ئارقىلىق ئاخىرەتتىكى بېغىڭنىمۇ ئېلىپ قوي. سەن مۇشۇ دۇنيادىكى نېمىڭ نېمىتىم جىق دەپ كىبىر قىلىپ، ھاكاۋۇرلۇق قىلىپ، ئۇنى پىخسىقلىق قىلساڭ، جەننەتتىكى بولغان ئىمارەت بولغان ئىمارىتىڭ قولۇڭدىن كېتىدۇ. شۇنىڭ ئۈچۈن جەننەتتىكى بولغان ئىمارەتنىمۇ قولۇڭغا ئېلىپ، مۇشۇ دۇنيادىكى مال-مۈلكۈڭنى ئاللا يولىدا خەجلىسەڭ، جەننەت سېنىڭ قولۇڭغا ئۆتىدۇ، دېدى. دېمەك، دۇنيادا قىلغان سەدىقاتىڭ، خەير-ئېھسانىڭ جەننەتنىڭ ئۆزىنى سېتىۋالغانلىق قىلىدۇ. ساڭا ئاللا تائالا جەننەت تەييارلايدۇ، دەپ نەسىھەت قىلدى. ئەمما سەن ھەممىنى ئاللا يولىدا بەر دېمىلىك، دۇنيالىق نېسىبىڭنى ئۇنتۇپ قالما. ساڭا ئۆزۈڭگە كېتەرلىك، ئۆزۈڭنىڭ ھەققى بولغان قىسىملىرىنى قانچە خەجلىسەڭ خەجلە. ئەمما شۇنىڭدىن مەلۇم بىر قىسمىنى جەننەتنىڭ بەدىلىگە ما دۇنيادا ئاللا يولىدا چىقىم قىل، دەپ قەۋملەر بۇ نەچچە قېتىم، نەچچە قېتىم بۇ قارۇنغا نەسىھەت قىلدى ۋە تەربىيە قىلدى. خوش. سەن ئانداق بۇزۇق ئىش قىلما، سەن ئۇنداق قاتتىق خاتا ئىش قىلدىڭ، دېدى. ئۇ خاتا ئىش قىلغانلىقى نېمە ئىدى ئۇ قارۇننىڭ دېسە، قارۇن ئۆزىنىڭ ئىقتىسادىغا تايىنىپ، ھېلىقى باشقىلارنىڭكى مال-مۈلكىنى ئېلىۋاتقان، كۈچىگە تايىنىپ ئېلىۋاتقان، مەسىلەن، قاقتى-سوقتى قىلىپ گوللايدىغان، ئۆتنە يېرىپ ئېلىۋالسا بەرمەيدىغان، ھالال يول بىلەن كېتىدىغان رىزقىدىن ئۇ ھالالنى تاللىماي، ھارامنى تاللايدىغان. مۇشۇنداق ئارقىلىق، مەسىلەن، بەزى ئادەملەر بۇ يۈزى چوڭ بولغانلىقتىن بىكىم پۇلى تۇتالماي، ئاشۇ ئۇنتۇلۇپ بىر كەتكەنچە كېتىدىغان. شۇنداق قىلىش ئارقىلىق، مەسىلەن، ياكى ئۆزى كۈچ، ئادىمى جىق بولغاندىن كېيىن ئادىمىگە تايىنىپ خالىغانچە بىرەرنى ئۇرۇپ سوقاپ، يىقىتىپ قاپ، ئۇنىڭ مال-مۈلكىنى بەرگىلى بولمايدىغان ياكى ئۇنىڭغا بۇنىڭغا ئاقىش قىلىش ئارقىلىق، يۈز تەڭلەش ئارقىلىق يەر زېمىنىسى تارتىۋاتقان، ئۆيلەك زېمىنلىرىنى ئېلىۋاتقان، مۇشۇنداق ھەر تۈرلۈك پاساتلىرى بۇنىڭكى دىكتاتور يوللىرى بەيدى. مۇشۇنداق يوللىرىنى بۇلار ئەسلىتىپ، سەن مانا توغرا يول بىلەن قىلىۋاتاڭ، خەلقنىڭ مال-مۈلكىنىڭ ئۆزىنى قاقتى-سوقتى قىلىپ، كۈچۈڭگە تايىنىپ، مۇشتۇڭغا تايىنىپ، زوراۋانلىقىڭغا تايىنىپ يىغداڭ، بۇنداق قىلما. ئەمما دۇنيالىق نېسىبەڭنى توغرا يول بىلەن تاپ، ئاخىرەتلىك مېھمانخاناڭنى ئۇنتۇپ قالما، دەپ بۇلارغا نەچچە قېتىم، نەچچە قېتىم نەسىھەت قىلدى. ئەمما بۇ قارۇن ئۇ نەسىھەتنى قوبۇل قىلمىدى. ماڭا كىم تەڭ كېلەلەيتتى؟ مەن دېگەن ئانداق ئادەم دەپ ھەر كۈنىسى تېخى مۇسا ئەلەيھىسسالامنى تىللايتقان، ھەتتاكى شۇ چاغدىكى دىن، ئاللا قوبۇل قىلغان دىن ئەمدى. شۇ ۋاقىتتىكى دىنمۇ ئىسلام. ئەمدى شۇ دىنىل ئىسلامنى ھاقارەت قىلىدىغان، مۇسا ئەلەيھىسسالامغا ئەرەشكەنلەرنى ھاقارەت قىلىدىغان، ئاھىنداق قىلىپ ئۆزىنىڭ كۇپۇرلۇقىنى ئاشكارا قىلىپ، مۇرتەتلىكىنى تاشقا چىقاردى ئۇ. مۇشۇنداق ئەھۋال بولدى. بۇ قارۇن دېگەن مانا مۇشۇنداق بىر ئىنسان. بۇنىڭ ئاخىرقى جازاسىدا ئاللا تائالا قانداق قىلدى دېسە، ئۆزىنى، ئۆيىنى، مال مۈلكىنى قېتىپ، يەرنىڭ تېكىگە نېمە قىلىۋەتتى ئۇنى. ھويلىرام ئۆي ئىمارىتى بىلەن قوشاپ يۇتتۇرۇۋەتتى. يۇتتۇرۇۋەتتى يەرنىڭ تېكىگە. فخسفنا به دەيدۇ. يەرنىڭ تېكىگە شۇڭغۇتۇۋەتتى. ھازىر قىيامەت كۈنگىچە بولغان ئەھۋالىنى پەيغەمبەر خەۋەر بېرىپ، بۇ زېمىننىڭ تېگىدە شۇڭگۇپ تۇرىدۇ، چىقىپ تۇرىدۇ، شۇڭگۇپ تۇرىدۇ، يەرنىڭ تېگىدە مۇشۇنداق ئاستىڭغا، ئۈستۈڭگە مۇشۇنداق يەر قىستاپ تۇرۇقلۇق بۇنى. قەبرە ئازابى بولاپ تۇرىدۇ دېگەن بولدى. توختىمايدۇ. ھە، توختىماي قەبرە ئازابى. ھازىرغا قەدەر يتجلجل في الأرض دەيدۇ. يەرنىڭ ئۆزىدە مۇشۇنداق باردى كەلدى قىلىپ قەبرە قىستاپ تۇرۇقلۇق بۇنى دەيدۇ. ئەمدى مۇشۇنداق جەھەننەمگە تېخى ئاخىرەتتە كىرىدىغۇ جەھەننەمگە. ئۇ جازا بېرىپ بولغۇچە مۇشۇ يەرنىڭ تۇپراق ئاستىدىكى بولغان قەبرە ئازابى دەيمىز بىز ئىسلامدا. مۇشۇ قەبرە ئازابىنىڭ ئۆزى بىلەن ھازىرغا قەدەر بۇ ئازابلىنىپ تۇرۇقلۇق دەپ پەيغەمبىرىم خەۋەر بەردى بۇنىڭ ئەھۋالىنى. ئەمدى قارۇننىڭ ۋەقەلىكىنى جانابى ئاللا تائالا ۋە تەقەددەس بۇ يەردە بايان قىلىشتا قارۇننىڭ ئۆزىنىڭ ناھايىتى چوڭ مالى مۈلكى بار ئەمدى. بۇ مالى مۈلۈكنىڭ ئۆزى ئىنسانغا پايدا ئەكېلەمدۇ؟ يا بۇ زىيانلىق نەرسە ھېسابلامتىمىز، پايدىلىق نەرسە ھېسابلامتىمىز دېمەكچى. ئان سىلى سورىغان سوئالنىڭ ئۆزىدە مەيلى مالى مۈلۈك بولسۇن، مەيلى ھوقۇق مەنسەپ بولسۇن، مەيلى ئۇندىن باشقا سانائەت جەھەتتە بولسۇن، نېمە بولسۇن، ئاللا بىر ئىنسانغا ھەتتا ھوشيارلىققا قەدەر، ئەقىل پاراسەتلىككە قەدەر، تېخنىكا ساھەسىدىكى ئىلىمغا قەدەر قانداق بىر پەزىلەتنى ئاللا ئىنسانغا ئاتا قىلدى ئەمدى. مەيلى دىنىي ئىلىم بولسۇن، مەيلى پەننىي ئىلىم بولسۇن، ئۇنىڭغا بىر نېمەتنى ئاللا ئاتا قىلدى. بۇ نېمەت ئىككى خىل بولىدۇ ئەمدى. ماددىي، مەنىۋى. دۇنيەۋى مالى مۈلۈك، ئالتۇن، كۈمۈش دېگەنلىرىمىز ماددىي نېمەت. ھوقۇق، مەنسەپ، ئىلىم، مەرىپەت دېگەن، تېخنىكا، سانائەت دېگىنىمىز مەنىۋى نېمەت. مۇشۇنداق مەرتىۋە دەرىجىلىك بولغان مەنىۋى نېمەت، ماددىي بولغان نېمەتنى ئىنسانغا بەردى ئەمدى. بۇنى دەرھاللىقچە ھەممىمىز، ۋايجان، ئەجەب ئالىم ماۋۇ، ئەجەب بىر كاتتا باي ماۋۇ، يا پادىشاھ ماۋۇ، ئەجەب نېمىتى چوڭ دەيمىز. تېخى ھاي، ئاللانىڭ نەزىرىدە نېمەتمۇ يا نېمەت ئەمەسمۇ، توختاپ تۇرۇڭلار دەيدۇ. بۇ نېمىگە ئايرىلىدۇ دېسە، ئىشلىتىشكە باقىدۇ. شۇ ئىنساننىڭ شۇلارنى نېمىگە ئىشلىتىۋاتقانلىقى. نېمىگە ئىشلىتىۋېتىشىغا. بىر ئادەمنىڭ ئاشۇ نەچچە ئامبار توشقۇچە دۇنياسى بولسۇن، توغرا يولغا ئىشلىتەلىگەن بولسا نېمەت. خوش، خوش. خاتا يولغا ئىشلەتكەن بولسا نېمەت ئەمەس، ئازاب ئاشۇ. نەچچە ئامبار مۈلۈك. قارۇنغىمۇ ئازاب بولدى ئاشۇ مېلى. شۇنىڭدەك بىر ئادەمگە ئاللا يۈز ئابروي بېرىپتۇ، ھوقۇق مەنسەپ بەرگەن بولسا، ئادالەتكە، توغرىغا ئىشلەتكەن بولسا، ئۇ چوڭ نېمەت. پادىشاھلىقمۇ چوڭ نېمەت، مالى مۈلكىمۇ چوڭ نېمەت، ئابرويىمۇ چوڭ نېمەت. ئەگەر زۇلۇمغا ئىشلەتكەن بولسا، ئۇ نېمەت ئەمەس، ئازاب ئۇ. ھەر كۈنى ئوتتا تۇرغاندەك تۇرىدۇ ئۇ. مەيلى ئۇنىڭ ھوقۇقى بولسۇن، مەيلى مېلى بولسۇن، مەيلى ئىلمىسى بولسۇن، ئالىم بولسۇن. جىنايىتىنىڭ كۆپىيىشىگە ۋاسىتە بولغان. ۋاسىتە، سەۋەبچى بولىدۇ. تۇرغانسېرى ئۇنىڭ سوئالىمۇ يېنىچكە، ھېسابىمۇ يېنىچكە، مۇشۇنداق ھالەتتە بولىدۇ. يامان يولغا ئىشلەتكەندىن كېيىن جىنايىتى ئاۋۇپ تۇرىدۇ ئۇنىڭ. شۇڭا ھەر قانداق ئىلىم مەرىپەتنى دىنىمىزنىڭ، مىللىتىمىزنىڭ، ۋەتىنىمىزنىڭ مەنپەئەتىگە ئىشلىتەلىسە، بۇ ئىلىم بۇ ئىنسانغا نىسبەتەن نېمەت ھېسابلىساق بولىدۇ. خوش. ئەگەر ئۇ ئىلىمنى ئاللا بەردى، قايسى ساھەدىكى ئىلىمنى بەردى، ئۆزىنىڭ دۇنيادىكى جان بېقىشىغا ئىشلەتتى. ئۆزىنىڭ بىر كىشىلىك تۇرمۇشىغا ئىشلەتتى، ئومۇمنىڭ مەنپەئەتىگە ئىشلەتمىدى. مۇنداق بولاپ قالغان بولسا، ئۇ بەل، ئاشۇ ھايۋانلارمۇ ئۈزگۈچلۈك بىر نەرسە يەپ ئۆتىدىغۇ ئەمدى. شۇ ئۈزگۈچلۈك دۇنيا يەپ ئۆتكەن ئادەم. ئەمما ئا نېمەتنىڭ ئۆزىنى ياخشى يولغا ئىشلىتەلمىگەنلىكى ئۈچۈن نېمە بولغان بولىدۇ؟ نېمەت بولماي تېخى. نېمەتمۇ ئەمەس، ئازابمۇ ئەمەس. ئەمما يامان يولغا شۇنداق ئىشلەتتىيۇ، ئازابقا ئايلىنىدۇ. شۇڭا خاتا يولغا ئىشلەتسە ئازاب ئوقۇبەت، ياخشى يولغا ئىشلەتسە نېمەت، ياخشى يامانغا ھېچ نەرسىگە ئىشلەتمەي تۇرغان بولسا تېخى ھېچنېمە ئەمەس ئۇ. نېمەتمۇ ئەمەس، ئوقۇبەتمۇ ئەمەس. يامان يولغا شۇنداق ئىشلەتكەن ھامان ئوقۇبەتكە ئايلىنىدۇ. ياخشى يولغا ئىشلەتكەنگە ئاساسەن نېمەتكە ئايلىنىدۇ. شۇنىڭ ئۈچۈن ماددىي، مەنىۋى بېرىلگەن ھوقۇقلار، مال-مۈلۈكلەر، ئىلىم-مەرىپەتلەر، تېخنىكا سانائەتلەر، ھوشيارلىقلار، ئەقىل-پاراسەتلىك بولۇش، مۇشۇ نېمەتلەرنىڭ، مۇشۇ نەرسىلەرنىڭ ئۆزى ھەممىسى ئىشلىتىشكە مۇناسىۋەتلىك. ئىشلىتەلىسە ئىنسانغا نېمەت، خاتا يولغا ئىشلەتسە ئىنسانغا ئوقۇبەت. نېمە ئۈچۈن مۇنداق دېسە، ئاللا تائالا ۋە تەقەددەس بۇ نازۇ نېمەتنىڭ ئۆزىنى يۇقىرىدىمۇ دەپ ئۆتتۇق، مۇسۇلمان كاپىر دەپ شەرت ئەتمەيلىك، مەسىلەن. دۇنيا ئۆزى ياخشى كۆرىدىغانغا بېرىدۇ، ياخشى كۆرمەيدىغانغا بېرىدۇ. ياخشى كۆرمىگەنگىمۇ بېرىدۇ. مەسىلەن، قارۇننى ئاللا ئۆچ كۆردى. قاتتىق دۈشمىنى بولدى، مۇناپىق بولغاندىكىن. لېكىن ئاشۇنىڭغا نېمەتنى بېرىۋەتتى. دۇنيالىقتا مانچە ئامبار مال-مۈلۈكنى بېرىۋەتتى. ئۇنىڭغىمۇ بەردى. ئاۋۇ سۇلايمان ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھەم پەيغەمبەر، ھەم ئاشۇنداق پادىشاھ بولدى. ئاشۇ سۇلايمان ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئاللا شۇنداق نېمەتلەرنى بېرىۋەتتى. ئۆزى ھەم ياخشى كۆرەگلىك، ھەم نېمەت بېرەگلىك. ئوسمان رەزىياللاھۇ ئەنھۇنى ئاللا ياخشى كۆرەگلىك، ھەم نېمەت بېرەگلىك، ھەم خەلىپىلىكنىمۇ بېرەگلىك. ئانداق بولغاندا ئوسمان رەزىياللاھۇ ئەنھۇنىڭ ئۆزىگىمۇ نېمەت بار، سۇلايمان ئەلەيھىسسالامغا نېمەت بار. مۇنداق ئاللا ياخشى كۆرگەن بەندىلەرنىڭمۇ دۇنيا ئاخىرەتتە كۆپەيسە كۆپىيىۋېرىدۇ. ھوقۇق مەنسەپكە چىقسا چىقىۋېرىدۇ. ئاللا ياخشى كۆرىدىغان ئادەملەرنىڭ. ئاللا ئۆچ كۆرىدىغان ئادەملەرنىڭمۇ مال-مۈلكى، ھوقۇق مەنسەپلىرى بولاۋېرىدۇ. ئاللا ياخشى كۆرمەي تۇرۇپمۇ نېمە قىلىدۇ ئۇنى؟ بېرىدۇ. ئەمما بىز ئەھلى ئىسلام قانداق بولۇش كېرەك دېسە، ھوقۇق مەنسەپ، ئابرۇي ئىناۋەتلىرىمىز بارلار سۇلايمان ئەلەيھىسسالامدەك، مال-مۈلكىمىز بارلارمۇ سۇلايمان ئەلەيھىسسالامدەك، ئوسمان رەزىياللاھۇ ئەنھۇدەك بولۇش لازىم. مەسىلەن، سۇلايمان ئەلەيھىسسالامنى بىر مىسالغا ئالساق، سۇلايمان ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىر كۈنلۈكتە نامازنى كېچىكتۈرۈپ سالدى. نېمىشقا دېسە، سۇلايمان ئەلەيھىسسالامنىڭ ئاتلىرى كۆزى ئەلگەن يەرگە قەدىمىنى ئالىدىغان، ناھايىتى بىر ئايلىق، يەنى يېرىم كۈننى بېسىپ ئۆتكەن ئاتلار ئىدى ئەمدى. ئاھىنداق تېز راۋان ماڭىدىغان يارام ئاتلار بولغاچقا، ئاشۇ ئاتنى مۇنداق كۆزدىن كۆچۈرۈپ، قايسى ئات بار، قايسى ئات يوق، قايسى ئات ساق تۇردى دېگەندەك نازارەت قىلىپ، شۇ ئارقىلىق ناماز كېچىكىپ قالغان. شۇنىڭ بىلەن سۇلايمان ئەلەيھىسسالام مۇنى مەشغۇل قىلىپ، كاشىلا قىلىپ، ئاللانىڭ ئەمرىنى بۇرۇنراق ئىجرا قىلىشتىن توسالغۇ بولدى دەپ كېسىۋەتتى. ئاللا ئورنىغا نېمە بەردى دېسە، شامال بەردى. سەن مېنىڭ رىزالىقىمنى ئىزدەپ، سېنى شۇنداق تېز يۆتكەپ قويىدىغان يارام ئاتلىرىڭنى زەبە قىلىۋاتتىڭ. قۇربانلىق قىلىۋاتتىڭ. قۇربانلىق قىلىۋاتتىڭ. ئۇنىڭ ئورنىغا مەن نېمىنى بېرىمەن دە؟ شامالنى بېرىمەن دەپ، غدوها شهر، رواحها شهر. چۈشنىڭ ئالدىدا ماڭغان شامال بىر ئايلىق يەرگە ئوپۇتقان، چۈشتىن كېيىن ماڭسا بىر ئايلىق يەرگە ئوپۇتقان شامالنى بەردى. شامال قانداق بىر ئادەمنى بىر يەرگە ئاپارماقچى بولسا، سۇلايمان ئەلەيھىسسالام شامالغا بۇيرۇق قىلسا، كۆتەرگەنچە ئۇ ئادەمنى ئاپىرىپ ئەشەگە ئاپىرىپ تاشلايدىغان بولدى. ئاللا تائالا شۇنداق كاتتا نېمەت بەردى، ئۇنىڭدىن چوڭ. خوش. بۇ سۇلايمان ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئاللانىڭ ئەمرىنى كېچىكتۈرگەنلىكى، دەرھال تەۋبە قىلغانلىقى، دەرھال پۇشمانانە قىلغانلىقى. بىزگە نىسبەتەنمۇ ئاللا تائالا ۋە تەقەددەسنىڭ ئەمر پەرمانى كېچىكىپ قالسا، باشقا نېمە بولاپ قالسا، ئۆزىمىز بۇ خاتالىقنى تونۇپ، ئاللا تائالاغا تەۋبە، ئىستىغپار قىلىش، كەچۈرۈم سورىساق، ئاللا ئۇنى تولۇقلاپ، يەنە بالدىقىدىن جىقراق ھالەتتىكى نېمەت بېرىدۇ ئاللا تائالا. خوش، خوش، خوش. ئىككىنچى، ئوسمان رەزىياللاھۇ ئەنھۇنى ئالساق، ئوسمان رەزىياللاھۇ ئەنھۇنىڭ ئۆزىمۇ جەيشۇل ئۇسرەت دەپ ئۇرۇشى بولدى، تەبۇك ئۇرۇشى. ناھايىتى مۇئمىن مۇسۇلمانلارغا نىسبەتەن جاپالىق ئۇرۇش بولدى ھېسابلىنىدۇ ئۇرۇشنى. مۇساپىمۇ ئاراق، دۈشمەن ھەم كۆپ. مۇھىمداق ھالەتتە. شۇ ۋاقىتتا ئوسمان رەزىياللاھۇ ئەنھۇنىڭ ئۆزى، 300دەك تۆگىنىڭ ئۆزىنى مەن ئاللا يولىدا دەپ بەردىم دەپ، ئۇرۇشقا ياردەمگە بەردىم دەپ، ئاشۇ جابدۇقلىرى بىلەن بېرىۋەتتى. 1000 تىللا ئالتۇننى نېمە قىلىۋەتتى؟ بېرىۋەتتى. ئوسمان رەزىياللاھۇ ئەنھۇ ھەققىدە پەيغەمبىرىم دېدىكى، ئوسمان بۈگۈن كۈندىن كېيىن قانداق ئىش قىلسا، ئۇنىڭ زەرەرگە بولمايدۇ. ھەتتا گۇناھقۇ قىلمايدۇ، قىپساسىمۇ ئاللا گۇناھ يازمايدۇ دەۋەتتى. بۇ نېمە دېگەنلىك دېسە، ئوسمان رەزىياللاھۇ ئەنھۇنىڭ ئاشۇ مۇسۇلمانلارنىڭ بېشىغا ئاينىدا مۈشكۈل كەلگەن چاغدا مېلىدىن كېچەلىگەنلىكى. خوش. دېمەك، بۇ مال-مۈلۈك دېگەن مۇھىمدا بولسا، سۇلايمان ئەلەيھىسسالامدەك، ئوسمان رەزىياللاھۇ ئەنھۇدەك بولسا، بىزدىكى چوڭ نېمە بولغان بۇ؟ نېمەت. مەيلى ئابرۇيىمىز، مەيلى ھوقۇقىمىز، مەيلى مېلىمىز. خوش. ئەگەر قارۇندەك بولاپ قالسا، نېمەت بولماي، ئوقۇبەت بولىدۇ. توغرا. كۆپ رەھمەت. ئەمدى مۇشۇ رەببىمىز «قۇل مەتائۇد دۇنيا قەلىل». مۇشۇ دۇنيا نېمەتلىرىنى مەيلى قانچىلىك بولۇپ كەتسە، بولۇپ كەتسۇن، يەنى بۇ بەك ئاز دەپ سۈپەتلىشىدىكى مۇشۇ ئايەت ھەققىدە. دۇنيانىڭكى نېمەتلىرىنى ناھايىتى ئاز دەپ جانابى ئاللا تائالا قۇرئانى كەرىمدە «قۇل مەتائۇد دۇنيا قەلىل»، دۇنيا ماتاسى بەكمۇ ئاز دېيىشكە پەرمان قىلدى. بۇ جانابى ئاللا قۇرئاندا خەۋەر بەرگەن ھۆكۈم. بۇنى ئاز دېيىش ئۈچۈن ئەڭ ئەۋۋەل مۇشۇ دۇنيانىڭ سانى بىلەن قىيامەتنىڭ ئالەمنى ئوتتۇرىسىدا سېلىشتۇرۇش كېرەك. قىيامەتتە بىر ئادەم بىر تىرىلگەنچىسىقا ئەبەدىل ئەبەد بولاپ كېتىدۇ ئۇنىڭ. قېرىپ قالمايدۇ يەردە. ئەبەدىل ئەبەد ياشايدۇ جەننەتتە. دوزاختىكى ئەبەدىل ئەبەد دوزاخقا كۇفرى سەۋەب بىلەن كىرىپ كەتكەنلىرى ئەبەدىل ئەبەد بولىدۇ. تۈگەپ قالمايدۇ ئۇ دوزاخ، ئانداقتا ئۇ ئالەم چەكسىز ئالەم. 60-70 يىلنىڭ ئالدىدا. ھە، ما دۇنيالىققا قارايدىغان بولساق، بىر ئادەمنىڭ ئۆمرى يا 100 يىل، يا 50 يىل، يا 80 يىل، يا 150 يىل. نۇھ ئەلەيھىسسالامنى ئالساق، 1200 يىل مەسىلەن. ھەرقانچە ئالساقمۇ، ئاخىرەتنىڭ ئالىمىگە سېلىشتۇرغاندا، ئاۋۇ چەكسىز، ماۋۇ چەكلىك. شۇڭا ئانىڭغا سېلىشتۇرغاندا بەك قىسقا. ماۋۇ زامان ئېتىبارى بىلەنمۇ ما دۇنيانىڭ بەكمۇ ئاز ماتا ئىكەنلىكى چىقىدۇ. ئىككىنچى، بىر ئادەمگە مۇشۇ دۇنيانىڭ ئۆزىدە قانچە ماتا بېرىلگەن بولسۇن، مۇشۇ دۇنيالىقتىنكى نازۇنېمەت بېرىلگەن بولسا، ھەر بىر ئىنساننىڭ ئەھۋالىغا سېلىشتۇرساق، بۈگۈن بىر ئادەم ناھايىتى چوڭ ھوقۇقتا بولغان بولسا، 5-10 يىلدىن كېيىن ئۇ ھوقۇقنىڭ ئۆزىدىن چۈشۈپ كېتىپ، ھەتتا خەلقنىڭ ئوتتۇرىسىدا جازالىنىپ، ھوقۇقى يوق، ئەڭ رەسۋا بولاپ كېتىۋاتىدۇ. كۆزىمىز نۇرغۇن ئادەمنى كۆرۈۋاتىمىز. خوش، خوش. مانا ئاشۇ يەردىكى پادىشاھلىق بېرىلگەن ئادەملەر بار، مەسىلەن. ئاھىندە ئادەملەر ئۆز خەلقىنىڭ قېشىدىن داغ ئېسىلغىلىقى، مەسىلەن. ئۇيۇندا ئەھۋاللىرىنى كۆزىمىز كۆردى جەمئىيەتتە يەنە. ھە، بۇنداق ئەھۋال. بۇمۇ ھەمىشە بىر ئىنساننىڭ ئۆمرىنىڭ ئاخىرىغىمۇ يەتمەيدۇ، يوقاپ كېتىدۇ دېگەن گەپ. خوش. بىر ئادەمنىڭ ئۆزى تىجارەت تازا ئاقسا، 3-4 يىل ئاقاتتى، 3-4 يىلدىن كېيىن ئاستا ئۇ تىجارەتمۇ بوشاپ قالدى. بۇ نېمەت شۇنچە ئۆزگىرىپ تۇرىدۇ. ئۆزگىرىپ تۇرىدۇ. ھېلىقى يەر-يېمىشنى ئالساق، ئەتىيازلىقتا بارسا كۈزلۈكتە يوق، كۈزلۈكتە بارسا ئەتىيازلىقتا يوق. ئەمدى ھازىرقى زاماندا تېخنىكىنىڭ سەۋەبى بىلەن، قەيەردە بار بولسا، پىشقىنى بولسا دەرھال ئەكەلگەنلىك بىلەن، ئەمما ئۆزىمىزنىڭ زېمىنىسىنى ئېتىبارغا ئالساق، ما پەسلى بارسا، ئا پەسلىدە يوق، ئا پەسلىدە بارسا، ما پەسلىدە يوق. ئۈزۈلۈپ قېلىش يۈز بېرىدۇ. ھەتتا ساقلىغان بولساقمۇ توڭلاتقۇلىدا مەلۇم سەۋەبلەردىن ئۇ بىزگە ئاشۇ ئۆز ۋاقتىدا پىشقاندەك پايدىلىق ئەمەس، زەرەرلىك. نۇرغۇن جەھەتلەردە ئۇنىڭ زەرىرىنى تارتىمىز. ئەمدى دېمەك، بۇ شۇ دۇنيا ئاينا نەرسە. دېمەك، ۋاقىتلىق، پەسىللىك، يىللىق، ئايلىق، مۇنداق ھالەتتىكى بولغان نېمەت. ئاللا جەننەتتە بەرسە، خۇلۇدۇن بىلا ئەمەد. ئەھلى جەننەتلەرنى ھەممىنى جەننەتكە كىرگۈزۈپ بولاپ ئاللا. ئەھلى دوزاخنى بىر دوزاخ، ئىككىنىڭ ئوتتۇرىسىنى چىقىدىغىنى جەھەننەمدىن چىقىدىغىنىنى چىقىرىپ بولاپ، ھەممىنى چىقىرىپ بولاپ، ئاللا ئۆلەم دېگەن مەخلۇقنى بىر قوچقار سۈرىتىدە كەلتۈرۈپ، زەبە قىلىپ تۈگىتىۋاتىدۇ. نېمە دەپ ئېلان قىلىدۇ دېسە، ئەي بەندىلىرىم، بۈگۈندىن كېيىن ئىككىنچى ئۆلەم يوق، ئەبەدىل ئەبەد ياشايسىلەر دەيدۇ. جەننەت ئەھلى خوشلاق ئۈستىگە خوشلاق بولاپ كېتىدۇ يا. دۇنيادا بىز باغقا بارساق، ئانچە-مۇنچە پۇل تۆلەپ كەلسەك، كەچ بولغاندا چىقىتىپتۇق يا چىقىرىۋاتاتتى. ما جەننەتكە ئەمدى بىزمۇ چىقىتىپ قالامىزمىكىن دېسەك، بۇ يەردە چىقىتىپ قالمايمىزكەن، مەڭگۈ دېدى يا دەپ، ئەھلى جەننەتنىڭ ئۆزىگە خوشلاقنىڭ ئۈستىگە خوشلاق بولاپ كېتىدۇ. مىيەدە نېمىنىڭ غېمى بار يا؟ ھېلى كورونانىڭ غېمى بار، مەسىلەن. ھېلى ئۇ كېسەلنىڭ غېمى بار، ھېلى بۇ كېسەل يۇقۇپ قالامىكەن غېمى بار. ھەممىمىز شۇ ئۇزۇنياق ياشىسام بوپتۇ دەپ نۇرغۇن چارىلارنى، نۇرغۇن تەدبىرلەرنى قىلىپ باقاتمىز. لېكىن ھەممىمىزگە ئۆلەم پېشانىسىگە پۈتۈكلۈك، ھەممىمىزنىڭ قەلبىدە، ئاي ئۆلەمدە قانداق ئۆلەمەن، نەدە ئۆلەمەن، قانداق ئۆلەمەن، ياخشى ئۆلەمدە ئۆلەمەنمۇ، يامان ئۆلەمدە ئۆلەمەن دەپ قورقۇنچى بار قەلبىمىزدە. ھەممىمىزنىڭ قەلبىدە بار. جەننەتتە ئەمدى ئۆلەمنىڭ قورقۇنچىسى پەقەت يوقىۋاتىدۇ. كېسەلمۇ يوق ئۇ يەردە. ئەبەدىل ئەبەد كېسەل، ھەتتا تەرەت سۇندۇرۇشمۇ يوق ئۇ يەردە. ئەبەدە، ۋا كېسەل بولمىسا، يا بۇراپ قالمىسا، يا ئازگۇرۇپ قالمىسا، دائىما خوشلاق تۇرسا ئۇ يەردە. شۇڭا ئۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ بىر ھەدىسى بار. جەننەتتىن بىر ئادەمگە بىر غېرىچ يەر تەقسىم بولسا، مۇشۇ دۇنيانىڭ پادىشاھلىقىنى بېرىلگەندىن، پۈتۈن جاھانغا، پۈتۈن دۆلەتكە پادىشاھ بولغاندىن جەننەتتىن بىر غېرىچ بولغان يەر ياخشىراق دەيدۇ. نېمىشقا ئۇ بىر غېرىچ يەرنىڭ ئۆزىدىكى راھەتنى دەپ بولغىلى بولمايتتى ئەمدى. ئۇ غېرىچ قانداق غېرىچ دېسىلە، تېخى؟ ھە، ئۇ غېرىچ بىر قانداق غېرىچ؟ دەرەخنىڭ ئۆزى ئەمەس، سايىسىدا، 100 يىل. ئات چاپتۇرۇپ ماڭغان كىشى چىقىپ بولالماي سايىسىدىن دەپ بولسام. ما دۇنيانىڭ ئۆزىدە ھەممىنى نېمە تۈگىتىدۇ دېسە، ئۆلەم تۈگىتىدۇ. راھەتنىمۇ ئۆلەم تۈگىتىدۇ، مال-مۈلۈكنىمۇ ئۆلەم تۈگىتىدۇ. ئۆلدى تۈگىتەم ھەممىدىن. ھەتتا قول ياغلىقىمىز قەدەر نەرسىنى ئاپىرالمايمىز ئەمدى. توغرا. ئۆلدۇك، ھوقۇقمۇ تۈگىيتۇ، مالمۇ تۈگىيتۇ، ئۆيمۇ تۈگىيتۇ، ھەممە نارى. ھەممىسىنى سالدۇرۇۋالدى. ھەممىسى قالدى دېگەن گەپ ئەمدى. خوش، خوش. رەببىم ئىنشائاللا ياخشى ئاقىۋەت بىلەن كېتىشكە نېسىپ قىلسۇن. بايلىقنىڭ ئۆلچىمى نېمە؟ ئەمدى بۇ بايلىق دېگەننىڭكى ئۆلچىمى، ئەمدى بايلىق ئىككى قىسىم بولىدۇ، ماددىي، مەنىۋى بولغان بايلىق. ئەمدى بۇ بايلىقنىڭ ئۆزىنىڭ ئۆلچەم دېسەك، ماددىي بايلىقنى ئالساققۇ، ماددىي بايلىق دېگەننىڭ ئۆلچىمى، ۋاي، پۈتۈن زىممىگە كەلگەن مەجبۇرىيەتنى ئادا قىلسا دەپ ھەممە ئادەم چۈشىنىدۇ. لېكىن ھەقىقەتەن بايلىق قايسى؟ ھەقىقىي بايلىق. ھەقىقىي بايلىق قايسى؟ بىزلەرگە بۇ دۇنيادىمۇ سائادەت، ئاخىرەتتىمۇ سائادەت ئەكېلىشكە سەۋەبچى بولىدىغان ھەقىقىي بايلىق ئۆلچىمى قايسى دېسە، ياخشى ئەمەللەر. ئىنسان دۇنيادا ئۆزىنىڭ رەببىنى تونۇپ، ئۆزىنىڭ ئىلاھىنى تونۇپ، ئاشۇ ياخشى ئەمەل قىلىۋالالىسا، ھەقىقەتەن بايلىق ئاشۇ. چۈنكى بىر ئادەم ئۆزىنىڭ رەببىنى تونۇدى، ياخشى ئەمەلنى قىلغاندىن كېيىن ئۆلۈپ كەتسىمۇ دەرھال مېھمانخانىغا بارىدۇ بۇ. روھىدىن تارتىپ يا ئىللىيىنغا چىقىدۇ. قىيامەت كۈنىسى جەننەتكە بارىدۇ. ما دۇنيادىمۇ ئاشۇ ئادەم ئۆلۈپ كەتسىمۇ ئىسمى ئۆچمەيدۇ. پالانى بىزنىڭ ۋەتەندىن چىققان يا مىللىتىمىزدىن چىققان ياخشى ئادەمدى دەپ تارىختا بۇ ئادەمنىڭ ئىسمى زىكىر قىلىنىپ تۇرىدۇ. شۇڭا ياخشى ئىش قىلسا پەرىشتىلەرمۇ زىكىر قىلىدۇ. بارسىمۇ راھەتكە بارىدۇ. دۇنيادىن ئۆزى ئۆلۈپ كەتسىمۇ ئىسمى ئۆلمەيدۇ، دۇئا بولاپ تۇرىدۇ. خوش. شۇنىڭ ئۈچۈن بۇ بىر ئادەمدە بار، ياخشى ئەمەل يوق. دۇنيا بار، باي دەپ ئۆتتۇق. ئۆلۈپ قالدى، تۈگىدى دېگەندىن كېيىن ئۇنىڭ زىكرىمۇ ئۆچىدۇ. ياخشى ئەمىلى تېپىلمىغاندىن كېيىن بۇنىڭ. مال-مۈلكى بولاپ، ناھايىتى ئۆزىنى پوزور كىيىم كىيدى دەيلى، مەسىلەن. لېكىن خەلققە ياخشى ئەخلاق، ياخشى پەزىلەت قالدۇرالمىدى. ئۇ ئادەمنىڭ ئىسمى شۇنىڭغا ئۆچتى، ئۇ ئادەمنىڭ دۇنياسى. ئۆلدى-يۇ، تۈگىدى ئەمدى. ئۆزىنىڭ دۇنياسى ئۆزى يەپ، ئۆزىنىڭ ئابرۇيىدىن ئۆزى پايدىلىنىپ، ئۆزىنىڭ شەخسىي مەنپەئەتىگە ئۆتكەندىن كېيىن خەلق ئۇ ئادەمنىڭ ئۆزىنى ھېچقانداق بىر خىزمەت قىلمىدىغۇ ئەمدى. ياخشى زىكىر، ياخشى تەرىپات بولمايدۇ. شۇڭا ئەمىلى سالىھ بولىدىكەن، ئاللامۇ مەھەببەت قىلىدۇ، پەرىشتىلەرمۇ زىكىر قىلىدۇ، جەننەتنىڭ رىزۋانلىرى ساقلاپ تۇرىدۇ. ما دۇنيادىمۇ ئۇ ياخشى ئىش قىلغان ئادەمنىڭ نامى، شۆھرىتى، زىكرى خالايىقنىڭ ئاغزىدىن چۈشۈپ كەتمەيدۇ. شۇنىڭ ئۈچۈن ھەقىقىي بايلىق نېمىكەن دېسە، ئىمان بىلەن مۇرەككەپلەنگەن ياخشى ئەمەل. ئىمان بىلەن مۇرەككەپلەشكەن ئەمەلى سالىھ بولغان ياخشى ئەمەل، بۇ ھەقىقىي. نېمىشقا ئاللاھ قۇرئانى كەرىمدە، «ئىننەل ئىنسانە لەفى خۇسرىن ئىللەللەزىنە ئامەنۇ ۋە ئەمىلۇس سالىھات ۋە تەۋاسەۋ بىل ھەق ۋە تەۋاسەۋ بىس سەبر.» مانا مۇشۇ ئايەتتە ئىنسانلار زىيان تارتىدۇ دېدى. زىيان تارتمايدىغان ئادەم كىمكەن؟ ئىمانى بار، ياخشى ئەمەللەرنى قىلغان ئادەم. خوش. ئارقىسىدىن ياخشى ئەمەللەرنى باشقىلارغا تەۋسىيە قىلغان ئادەم. باشقىلار ياخشى ئەمەل قىلىش ئۈچۈن جاپا چەككەن بولسا، خاپا بولمىسۇن دەپ تەسەللى قىلالىغان ئادەم. مانا مۇشۇنداق ھالەتتىكى ئادەملەرنىڭ ئۆزىدە مۇشۇ سۈپەت تېپىلغان ئادەملەر زىيان تارتمايدۇ. شۇڭا ھەقىقەتەن بايلىق ماۋۇ. قالغان بايلىقلارنىڭ ئۆزى زىيان چىقىدۇ يا. ھەتتا دۇنيا بارغان ئادەمنى بەزىلەرنى گىللە بوغاپ، مېلىنى تارتىۋاتقان ئىش چىقىدىكەن دۇنيادا ئەينەن. بەزى ئادەملەر مېلى باركەن دەپ، ئۇنىڭغا دائىم ھەسەت قىلىپ، مېلى بار ئادەمنى قانداق قىلسام ئۇرغۇسى قىلىۋاتىدىكى دەپ، دۈشمىنى ئاۋۇيتۇ مېلى بار ئادەمنىڭ. دېمەك، ماددىي دۇنيا قالاقى كۆزىمىزگە ئۇز كۆرۈنەپ بايلىق دېگەن بىلەن، ئۇنىڭ ھەسەتخورسى بار، دۈشمەنلىرى بار، ھەر تۈرلۈك مال ئۆزىگە ئۆزى ئاپەت بولىدۇ ئادەمنىڭ. لېكىن ما ياخشى ئەمەل دېگەننىڭ ئۆزىنى بىر كىم ئېلىپ كېتەلمەيدۇ. خاتىرىلىتقان يەر پەرىشتىنىڭ دەپتىرىدە بولىدۇ بۇ. ئوغرىمۇ ئالالمايدۇ، ھەسەتخورمۇ قىلالمايدۇ. شۇڭا بايلىقنىڭ ئۆلچىمى نېمە ئىكەن دېسە، ئىمان بىلەن مۇرەككەپلەنگەن ئەڭ ياخشى ئەمەل دەپ بىلسەك بولىدۇ. قىلالىغان ئەمەل. قىلالىغان ياخشى ئەمەل. ھەقىقەتەن قىلىۋالغىنىمىز. خوش، ئاخىرىدا ئەمدى مۇشۇ دۇنيادا ئىنسان قىلىدىغان ياكى ئىنسان قىلغان ئەڭ چوڭ جىنايەت، گۇناھ نېمە دېيىلسە، نېمە دەپ جاۋاب بېرىشىمىز مۇمكىن؟ ئەمدى بۇنىڭدا ئەڭ چوڭ جىنايەت دېگىنىمىز بايىمۇ بىر قاتار ئازراق زىكرى ئۆتكەن بولدى سوئالنىڭ، لېكىن ساراھەتەن بولمىغان بولسا كېرەك. ئەمدى دۇنيادا بىز خۇرسەن بولاش، بىرىنچىدىن، خۇرسەن بولاش، ماختالغان خۇرسەن بولاش، سۆكەلگەن خۇرسەن بولاش دەپ ئاتىلىدۇ. ئىككى خوشلاق بۇ. تەنقىدلەنگەن خوشلاق دېگىنىمىز ئۇ قايسى دېسە، كىبىر ئارىلىشىۋالغان، جىنايەت ئارىلىشىۋالغان، ئۆزىمىزنىڭ مال-مۈلكىگە خوش بولدۇق، لېكىن بىزنىڭ زەرىرىمىزگە ماڭغان نەرسىگە خوش بولدۇق. مەسىلەن، ئۆزىنىڭ ئىلمىسىگە يا ئۆزىنىڭ مال-مۈلكىگە تايىنىپ، مۇنداق كىبىر، ھاكاۋۇرلۇق ئارىلىشىۋالغان خوشلاق. بۇ مەمنۇ. بۇ چەكلەنگەن خوشلاق. يەنە بىر خوشلاق بار، ھەقىقەتەن راھەت، لەززەت ئەپ كېتىدىغان خوشلاق. ئۇ قايسى دېسە، ئاللا تائالا ۋە تەقەددەس بىزگە بەرگەن ئىمان، ئاللا تائالا چۈشۈرۈپ بەرگەن قۇرئان ۋە بىزنىڭ دائىيىمىز ھەزرىتى مۇھەممەد مۇستافا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدەك ئاللا تائالا بىزگە ئەلچى قىلغان بىزنىڭكى سەييىدىمىز، نەبىيىمىز، ھەبىبىمىز مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. بىز بۇنىڭغا ئىنتايىن خۇرسەن. خوش. ئەڭ خوش بولۇشىمىز لازىم بۇ. چۈنكى ئاللانى، پەيغەمبەرنى ۋە قۇرئاننى تونۇيدىغان ئادەمگە ئاللا رەھمەت قىلغان ئادەم، مۇۋەپپەق قىلغان ئادەم، ئاللا ياردەم بەرگەن ئادەم بۇنى قوبۇل قىلالايدۇ. خوش. ئېرىشەلەيدۇ. شۇڭا بۇ ئاللانىڭ چوڭ بىر پەزلى. ئەمدى مۇشۇنىڭ دەل ئەكسى، ئەڭ چوڭ جىنايەت ئۇ قايسى دېسە، چوڭ جىنايەت دېگەننىڭ ئۆزى ئاللا تائالا ۋە تەقەددەسنى تونۇماسلىق. پەيغەمبىرىنى تونۇماسلىق. دىنىنى تونۇماسلىق. بۇنىڭ ئالدىغا تەپ چوڭ جىنايەت يوق. ئاللانى تونۇمىدى، پەيغەمبەرنى تونۇمىدى. چۈنكى بۇ ئەڭ كاتتا نېمەت يا، بۇنى تونۇش. ئاللانى، پەيغەمبەرنى، دىنىنى تونۇمىدى. چۈنكى بىزنىڭ ھاياتىمىزدا ئاللا باي دەپ ئۆتتۇق، دۇنيانى بىزگە ئاشۇنداق رەببىنى، پەيغەمبىرىنى ۋە كىتابىنى تونۇسۇن دەپ بىزنى دۇنياغا ئەكەلدى ئاللا. شۇنداق ناز-نېمەتنىڭ ئىچىگە ئەكەلدى. ئەمدى بىزگە تونۇيدىغانغا پەيغەمبەرلەر كەلدى. پەيغەمبەرلەر دۇنيادىن كەتسە، ئۇستازلار جاپا تارتىپ، مەشەققەت تارتىپ، جاپا تارتسىما، ئاھانەت ئاڭلىسىما، ھەر دائىم ئۆزىنىڭ ھاياتىنى ئاللا رىزا ئۈچۈن تەقدىم قىلىپ، دىننى كىتاب ئارقىلىق ياكى مۇشۇنداق تەشۋىقات ئارقىلىق، يا تەلىم-تەربىيە ئارقىلىق دىننى تارقىتىۋاتىدۇ ئەمدى. ئەمدى بۇنى ئاڭلىمىغان ئادەم قالماغلىق دېگىلى ھازىرقى زاماندا. خوش. ھەممە ئادەم ئاڭلاغلىق. ئەمدى مۇشۇنداق دەلىل پاكىتلار ھەم كىتاب ئارقىلىق، ھەم تەشۋىقات ئارقىلىق تۆت تامدىن سادا، ئاللانى ۋەھدەھۇ لا شەرىكە لەھ، يەككە يېگانە ئىكەنلىكى، پەيغەمبەرنىڭ ھەقلىقى، دىننىڭ ھەقلىقىگە مۇشۇنداق دەلىل پاكىتلار تۇرۇۋاتسا، مۇشۇ زاماندىمۇ يەنە ئاللا تائالانى كۆزگە ئىلمايدىغان، ئاللا تائالانى تونۇمايدىغان ئۆتەش ئىنسان دۇنيادا ئۆتكەزگەن جىنايەتنىڭ ئەڭ ئېغىرىسى بۇ. چۈنكى ياراتقان ئىگىسى خالاپ تۇرۇپ بۇنى ئىجاد قىلىپ قويسا، بىر ئىجاد قىلىپ قويغان زاتنى تونۇغىلىمۇ ئاللىق. ئادەتتە بىر دانە ئۆيگە ساتقان بىر ساندۇق بولسا، بۇنىڭ بىر خارات ئۇستام بار دەيمىز. بىر دانە موتو ئالساق، موتونى ياسىغان بىر تېخنىك ئىنژېنېر بار دەيمىز. بىر ماشىنا ھەيدىسەك، ما ماشىنا ياساپ بەرگەن بىر ئىنژېنېر بار دەيمىز. ئەمدى بىزدەك بىر ئەقىللىق، زاكاۋەتلىك، پاراسەتلىك ئىنسان ئۆزلۈكىدىن پەيدا بولاپ قالمايدۇ يا. ئەگەر ئۆزلۈكىدىن پەيدا بولغان بولساق، يا ئانىمىز بىزنى ئەسلىگە ئەكەپ، يارام بىر يىگىت قىلىپ، ئۆزىگە ئوخشايدىغان يىگىت قىلىۋالادى. يا دادىمىز ئانداق قىلىۋالادى، يا دوختۇر قىلىۋالادى. ھېچكىمنىڭ كۈچى يەتمەيدۇ. بەزىمىز ئورۇق، بەزىمىز سېمىز، بەزىمىز ئاق پۇچقاق، بەزىمىز بۇغداي رەڭلىك. ھەر خىل شەكىلدە بولۇۋاتىمىز. ھەتتا پۈتۈن دۇنيادىكى ئىنسانلارنىڭ بارماق ئىزىمۇ ئۇلار بىر-بىرىگە ئوخشىمايۋاتىدۇ. ئەمدى مۇشۇنداق بارماق ئىزى بىر-بىرىگە ئوخشىمايدىغان، كۆزنىڭ ئىچىدىكى نۇرى بىر ئىنساننىڭ كۆزىنىڭ نۇرى بىلەن يەنە بىر ئىنساننىڭ كۆزىنىڭ نۇرى ئوخشىمايدىغان. ئەگەر شۇ تارتىلىپ كەتسە، ھېچكىم ئۇنىڭغا كۆز سالالمايدىغان. مۇشۇنداق بىر مۆجىزىلىك سابىت بولاپ تۇرسىمۇ، يەنە مۇشۇ مۆجىزىلىكنىڭ ئۆزىنى، ئىنساننى بار قىلغان ئاللانى تونۇماي ئۆتكەنلىك دېگەن ئىنساننىڭ دۇنيا سەپىسى قىلغان ئەڭ جىنايەت بۇ. شۇڭا قەبرىگە شۇنداق ئۆلگەندىن كېيىن، ئۇنىڭغا بۇ ئۈچ دانە سوئال چوقۇم بار، بۇنىڭغا تەييارلىق قىلىش كېرەك. سېنىڭ ياراتقان ئىگەڭ كىم دەيدۇ يا شۇ يەردە. كىمنى دەمسە، دۇنيادا ئاللانى تونۇمىسا بىر ئىنسان، سېنى كىم ياراتتى، سېنى نېمە دەپ جاۋاب بېرىمىز ھەدە؟ ئۈزەمچىلەككە بولدۇم دېسە، بىر قومىمۇ ئۈزۈچىلەككە بولاپ قالمايدۇ. ۋېلىسىپىت ئۈزۈچىلەككە بولاپ قالمايدۇ. بۇ ئەقىلگە ئۇيغۇن ئەمەس ئەمدى. شۇڭا ئەشەدە دىنىڭ كىم، پەيغەمبىرىڭ كىم دەپ سورايدۇ. بىرىنچى مات تۇتقان ئىش ئەشەدە چىقىدۇ. شۇڭا ئۆزىمىز ئەڭ ئەۋۋەل دۇنيادىكى جىنايەتنىڭ ئېغىزى رەببىمىزنى تونۇماسلىق، دىنىمىزنى تونۇماسلىق، پەيغەمبىرىمىزنى تونۇماسلىق. شۇڭا ئاللا، ئاللانىڭ رەسۇلى بولغاننى ۋە بىزنىڭ دىنىمىزنىڭ ئىسلام ئىكەنلىكىنى چوقۇم تونۇپ ئۆتۈش كېرەك، چىن يۈرەكتىن ئەقىدە ۋە مەھەببەت باغلىشىمىز لازىم. كۆپتىن كۆپ رەھمەت. ناھايىتى مېۋىلىق چۈشەندۈرۈپ بەردىڭ. ئاللا رازى بولسۇن. سىزدىنمۇ ئاللا رازى بولسۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، شۇنداق قىلىپ 25-سانىمىزمۇ مۇشۇ يەردە ئاخىرلاشتى. ئاخىرقى ساناقلىق كۈنلەر قالدى. رەببىمىز بۇ كۈنلەردەك تېخىمۇ كۆپ گۈزەل ئەمەللەر بىلەن ئۆتكۈزۈشكە نېسىپ قىلسۇن. پۇرسەت بېرەيلى، ئىنشائاللا. قەدىر كېچىسىگە ھەممىمىزنى نېسىپ قىلسۇن رەببىمىز. رەببىم ئۆمۈر بەرسە، ئەتە ئوخشاش سائەتتە باشقا بىر تېما بىلەن كۆرۈشكىچە ئامان بولغايسىلەر. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرىكاتۇھۇ.